Malya ve berawê bûkê berawê bûkê axayê Neşad Menda axayê Neşad Menda berawê bûkê Axazade Adil axayê Neşad Menda 1,500,000 tümen kere diyarî mexsûs rahmetê xwe Gargarîn mexsûs bo xêratina xwe Gargarîn Simînko û kulli binemala Simînko tevayî eşîreta Evdoyî ya kulli eşîra hazirna dawetê Feysel beg û şadiya wî silametiya kulli eşîra û tîpa serşobiyê. Axayê Neşad menda berawê bike xudanê 1,500,000 tümen bişî. Axayê Şehriyar Axayê Şehriyar menda 600 tane 600 tane sortmen silametiya مخصوص بو خیراتن آقای گارگاری سلامتی توای عودویی مخصوص سلامتی آقای فیصل بگ مال و شهریار خدا 600 تنه سالیا بشی آقای دانیال آقای دانیال آقازاده آقای ارشین بگ آقای دانیال 300 تنه سال مخصوص سلامتی آقای فیصل بگ و شادیوی سلامتی باب آقای ارشین بگ سلامتی آقای مهران بگ سلامتی آقای گارگاری سمیتکو مالی آقا آقای دانیال آقازاده آقای افشین بگ بشی Haydi Velat var kerkes nemadaye Hemmi çetin xerib aye Velat var kerkes nemadaye Hemmi çone garib yevaye Velat bu gola khinnedaye Velat bu gola khinnedaye Haydi maşallah آقای دلاور آقای دلاور مندو 200 تنه صرف مخصوص با خیراتون آقای گارگاری مخصوص با خیراتون آقای گارگاری سلامتی آقای فیصل بگ مخصوص سلامتی آقای فیصل بگ آقای دلاور مندو مالیوا مالیوا بشی آقای خانلر هناره آقای خانلر هناره 300 تنه صرف سلامتی ها سلامتی آقای نعمان نحوی آقای فرزاد نحوی مخصوص سلامتی آقای بگلری توی عشیرت آبی سلامتی آقای نظمی سلامتی آقای محمد رشید میوان حکی سلامتی آقای فهیم امینی میوان خانگی سلامتی آقای احسان جهانگیری جهانگیری شاهزاده حسین مالی با خانه هناره بشی آقای دلشاد مندا آقای دلشاد مندا 100 تنه هزار تومن سلامتی ها. آقای مولودی سلامتی آقای مولودی میوان سورانی مالی آقا دلشاد مندا بشی آقای آزاد میانه دوستانه 50 تنه من سلامتی ها سلامتی آقای گارگاری مخصوص سلامتی آقای گارگاری سلامتی آقای فرحی سرچوبیه مالیا با آقای آزاد بشید آقای شاکر آقای شاکر 50 تنه من مخصوص سلامتی آقای گارگاری سلامتی آقای افشین بگ مخصوص سلامتی آقای گارگاری آقای افشین بگ مالیا با شاکر بشید Yar her lele var lele hay hay Ayşe Yar her lele var lele dilber göre Dirase sorgutane hay hay Ayşe Cansın gezer hoydane dilber göre Yek bu mine yek bu te hay hay Ayşe Yek bu mine yek bu te dilber göre Yar her lele var lele hay hay Ayşe Yar her lele var lele dilber göre Haydi başlayalım. آقای آرمان آقای آرمان میانه دوستانه آقای آرمان میانه دوستانه 50 دنه اسات من سلامتی آقای گارگاری میانه گندا سلامتی آقای فرحی بابه خود سرچوبیه سلامتی فیصل شادیاوی مالیا و آقای آرمان بشید Haydi. Dilber nizami hay hay Ayşe cate gez yap Dilber gevre Dilber nizami hay hay Ayşe cate gez yap Dilber gevre. آقای بشیر ماگم آقای جاوید. بشیر ماگم آقای جاوید برای زاوا. آقای جاوید برای زاوا 300 تن از مخصوص درآمدی آقای فرهو سرشوبیه. مخصوص سلامت آقای فرهو سرشوبیه دوان دیوان دستمال و دستی تیپا سرشوبیه. سلامت آقای فرهو تیپا سرشوبیه حتی بن شوبیه کل جماعت آن گیتی دواده. سلامتی آقسقلان سلامتی کل عشیر و دواتی همو خیرات نسر شما. مالی جاوید برای صاحب شی. آقای فرشاد. آقای فرشاد من داد 200 تنم. 200 تنه از لطفا مخصوص با خیراتن آقای عبدالله برادوستی و میمان گلاتی. مخصوص با خیراتن آقای عبدالله برادوستی و میمان گلاتی. مالی آقا فرشاد مندا. فرشاد مندا با جارات 100 تنه از من. فرشاد برای بوک آقازاده عادل بنگ. فرشاد مندا 200 تنه از من. مخصوص با خیراتن آقای عبدالله برادوستی و میمان گلاتی. خیراتن اندوشته آقای عبدالله برادوستی و میمان گلاتی و فیصل بگ شاد یابی. ما جواب فرشاد بشی. چما ایرو ترزانا بی چما ایرو بزارم از کره راستم ظالم چما ایرو نکارم چما ایرو ترزانا بی چما ایرو بزارم از کره راستم ظالم چما ایرو نکارم نگارم مباخچه evine avda memozine güven avda beko hava ne peyda bu berbem sitem kar bun sitem kar sitem kar sitem kar sitem kar sitem kar sitem kar haydi maşallah. آقای بشیر مالی آقای مازیار. مالی آقای مازیار مندا. آقای مازیار مندا 500 تن از لطفا سلامتی آقای عبدالله برادوستی. خیرات نوشته آقای عبدالله برادوستی میمان گهاتی. سلامتی کل آقسقل اینا دعوته. سلامتی فیصل بگ و شادیابی مخصوص و خیرات آقای عبدالله برادوستی میمان گهاتی. مازیار مندا خدا نه 500 هزار بشی. Haydi. Şıma ev devlet o album, şıma iru par par. Bişi yanmam be azalmam, şıma iru nanenal. Şıma ev devlet o album, şıma iru par par. Be azalmam bişi yanmam, şıma iru nanenal. Dinalim. Şıma vezo vezne vezim, bişi wanmam bina vezim. Bam meksili, wan ne yara, liberem sitem karım, sitem kar. Sitem kar Sitem kar Sitem kar. Haydi. Şicadı çaça. آقای ملا مهدی مدیریت شرکت افغان بیسی. آقای ملا مهدی مدیریت شرکت افغان بیسی. 500 تن از لطفا سلامتی کل عشیره. سلامتی کل عشیره حاضر دعوتی ما دعوتی ها سرشوبی حتی بنچوبی فیصل بگ و شادیابی. آقای ملا مهدی مدیریت شرکت افغان بیسی خدا نه 500 تن هزاری بشی. آقای ایوب آقای ایوب میوانی گلرش 100 تن از لطفا سلامتی آقای فیصل بگ و شادیابی. مخصوص سلامتی آقای گارگاری و میوانی گلا. سلامتی آقای عادل بگ توای جماعت حاضر. مالی آقای ایوب بشی. Haydi. Evin çetedilimin, agir berda canimin. Evin çetedilimin, agir berda canimin. Dünabiri halimin, yarim. Ger tu hebi, yar tu nebi yaramin. Tu her bili, her nazdara dilimin. حیران آقای شهران. ریبان مالی با آقای و دلال. 500 تنه صرف سلامتی بابای خو آقای فیصل شادیوه. مخصوص سلامتی آقای فیصل بگ شادیوه. سلامتی آقای عادل بگ. مخصوص سلامتی آقای فیصل بگ برای خود. سلامتی توای میوانا عشیران جماعت حاضر توای دست بیا. مال و آقای ریبان شادمان الله و دلال خدا 500 تنه سریا بشید. آقای حکمت. بشی و مال آقای حکمت. مال آقای حکمت مندا براسی زاوا حکمت مندا 500 تنه ازات من مخصوص با خیراتن آقای گارگاری. سلامتی کل خانواده سمید کو. خیراتن بشت آقای گارگاری میوان گلالی. مال با حکمت مندا حکمت آقازاده شکر بک کجا را دویه. 500 تنه ازات من مخصوص سلامتی آقای شکر بک باب خود سرشوبیه. مخصوص سلامتی باب آقای شکر بک سرشوبیه. مال با حکمت مندا. Haydi. بو جارا دویه دوباره حکمت مندا بو جارا سه. 500 تنه ازات من سلامتی شکر بک باب خود سرشوبیه. مخصوص سلامتی شکر بک باب خود سرشوبیه. حیران حکمت مندا بشی. آقای بهزاد تیموری. آقای بهزاد تیموری 500 تنه ازات من سلامتی فیصل بک شادیابی. مخصوص سلامتی امپراتور رسول بشیری. مخصوص سلامتی امپراتور رسول بشیری. بهزاد تیموری بشی. آقای کاوه. آقای کاوه 200 تنه ازات من سلامتی امپراتور رسول بشیری. مخصوص سلامتی امپراتور رسول بشیری مالیا و کاوه بشی. من گو دنیا بیت خوشه شیان بیت نامشه. من گو دنیا بیت خوشه شیان بیت نامشه. من ازانی تو بخورش یاره. گر نبی یار نبی یارام. گر تو هبی هر تو نبی جانامه. Haydi maşallah. آقای شمسدین بشی و ماگم آقای شمسدین 500 تنه ازات مخصوص سلامتی امپراتور رسول بشیری. مخصوص سلامتی امپراتور رسول بشیری. شمسدین خدا نه 500 تنه ازاریه بشی. بشی و ماگم با خانم نفیسا. ماگم با خانم نفیسا دایی کساوا. خانم نفیسا دایی کساوا 300 تنه ازات من با خیراتنا و میمان هر نقطه عادی. خیراتنا بشه صغیر و کبیر حاضر آقسقل و ردیس بنا دوته کل جاهدا مخصوص سلامتی ها توای عشیرا. خیراتنا بشه توای میمان و دوتی ها توای عشیرا و جماعت حاضر. ماجا و خانم نفیسا دایی کسا بشی. شب شواتیم لو کمالا مبم. شب شواتیم لو کمالا مبم. بالگی یمeye gündü kırıldı ber pala tebe. Balgi yemeye gündü oldu ber pala tebe. İşem şevadeye lav kurmala mebe. İşem şevadeye lav verel mala mebe. Balgimeye kuddi lav geber pışta tebe. Balgimeye kuddi lav geber pışta tebe. Haber ihtiyare hebeş yar nabe. Daykamın dızane min ateşi yar be. Birayem yemezim evşev malden abi. Birayem yemezim işev malden abi. İşem şevadeye lav kurmala mebe. İşem şevadeye lav verel mala mebe. Balgimeye kuddi lav geber pışta tebe. Balgimeye kuddi lav geber pışta tebe. Vere le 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 delali. Hem zeriye meçhun zozan loy loy loy. Haydi haydi. Haydi maşallah. آقای شما عادش توزیع جاهل بگی ندواته جاهل بگی ندواته دسته منش. Haydi maşallah. سه. آقای احسان مالی ما آقای احسان جهانگیری دوباره 500 تنه 500 تنه صرفا سلامتی و Haydi Evren. سلامتی آقای نظمی میانش.